سلام كبرات تخطط التيم سي ام اكسترا شو سبورت علتو طبطاب سبورت حيزنا لكم قريبنا لنا صناي مكتتال مبل 46 جزيو أمكيا زركب إتياز زروالنم سلوس إسران شعتن حملم برابعي مدركم أبزق تصللو نايز حرف عم تشامبيون إرترا أبال موفي ستار نات نايل تسفاتين رابعي درجة حيزو مسبولوس أربعتم ودروزا زيموم أبزا مدرك تقرر متميتون سانسا سنة بسستة كيلومتر زرح كتام ودريو ما كايدوم نزا ودر دما تشيك ريبابليكاوي أبال ليتريك ماتياس باتيكن نودرو بسستة ساعتن 55 دقيقة ساسان شدوشن كاليتن بمزام كدام يكونوا تعويتهم أبال إسرائيل بريمير تيك نيوزيلندا كوربين ستروغن أبال موفي ستار كارلوس كانالن كالاين سالساين ترتاك حزن كلو ناتنايل تسفاس إندما بتمسسال جزيم رابعي ترجح يزوم بوهلو الجزيم نزي ودر كوربين سترونغ بعصرت 5 ساعات شدوشة دقيقة سالسا كاليتن قدما يكون يقول سلوم عود مدرك ماتياس باتيكن بحانت كالي دحرو كالاي بريطاناوي أبال كوفيدس أوليفر نايد دمام بعصرت 4 كالي دحرو سالساي ترتاح يزلوم ناتنايل تسفاس إن أكشوم كام راحي بعصر 8 كالي دحرو شارشاي ترتاح يزلوم إتياز زروالن ربع 20 شعتن حمله بحمشاي مدرخم كزازيميو أبزا مدرخ دما تقرر 286 كيلومتر زرحكتا ودر كايديوم ناستات سلست سامنتات نافكار قد مشكلة تعلم أب حد هرمتي يعسلو تصنحم زور فرنسام بعود تاري بوغاتشا مزازم كم زركب نايك المسامنتات زوكروتاتيوم تاري بوغاتشا نرابع جزيو بيتش عمالي حيزون كتما باريس كفانوان كلهم ناي تور دي فرانس عبلال نتر ما كالم عراف دريبو يوتيوم أبزم زحلفوم سلست سامنتات زور فرنسا زرعي لافت سامنتات دمام نورحي حدار كاب تعمت متسن كتسبيا زقبرنا أقات أم يوم كاب زغط إلنام أبز حلف تور دي فرانس كاب تذكر تقات أميتات نايز ودر دحريت تمليسا كندسس قداماي تاري بوكاتشا ناي غزي ودر اب هاو تكاميو وديوم اما بالعصر تغلت مدرخ تاري بوكاتشا ناي مدرخ او تراي كوننا مزغيبوم انت لاي ناي جيس ودريو اب تعالت اب تا مدرخن وديوم اما بالعصر تحد مدرخ بوكاتشا بكتما تولوز دحر زغاطمو مودقتيم معرخ اندي كبيد حرغا غاطيمو يكون زبل حطتاتيم وحيزوم بوكاتشام نزوم حطوطاتا مبل 20 مدرخ أب عقبها وتاكم أب مجمار نايتهم عقبتات نقند مكنا أنت فينجي قاد بتيكم مبل 20 مدرخ عوتو نايتو ودر مزيه بلوم زا مدرخ دما ودر بيجامالا مزازمي كم استقبرلو أنفتي بام أبزا مدرخ دما بوكاتشا بكال مدرخ كم زلوم أمسكيروم بوكاتشام أبتا مدرخ نفينجي قاد نايل على كل تدقايقم نايقزي قاقان سيفيو كديمو حنصاص رقيتهم أبزا مدرخ بوكاتشان فينجي كارد بمسعرو مرحنتو بيج عمالات راي أيكونن وحس كيروم انت لاي نتياب كلتشن 20 كلتن بفينجي كارد بتمسسال مودادر تبوتام زقطمو سعرتيو قبر مسي بلوم بوكاتشا أما بالعسر تغلت مدرخ ستوتلو قد صوتان زمك كروناي متقع جزين دما تتقرد ماي معرخن دي بوسلو مخانو أمزكيروم فينجي كارد أبعقب هاوتاكام جيزي كينت أفلو زكالو كوان تتعرم كونو لغناي كالن اتي بقربانو زوم كلتا تقرد مستخطاتلوم دمام اتي كاب فينجي كارد بعسر تحركا ايتا دحرو سالسايتر تازا حزم جرموناوي فلوريان ليبوفي تزيوم نعم بالعسر تخلت مدرخ ايرلاندا بين هيليوم بيجام عليها لبيسو اتيونيروم يكون جن أبعقب هاوتاكام نمتقع تاتاري بوكاتشا زغون قبر مسب زي مقرابوم كابتا ساعتي اتحزو كاود الدر بيجام عليها وطا خوين مهلاو دمام دناغو بوكاتشا حبيرون بوكاتشام أبزا مدرخ زخصبو جيزين بزاكوونت بندمام أب كتما باريس تعوات بجانا جزيك يحنت أب ماليان بس عقبن كوينو وددرو كزازم في اللياز فتر الله مدرخ كوين حليفام قال أي كام ماتيو فاندربول زترا إما جيكم هولنداوي ماتي فاندربول أبستفلالي أقات أميتات نزور فرنسا كم زي فتوى قليتيوم قدامو سامنتات نايز عمت وددر كما بقعت فاندربول نسو كد معلومة بزخولو كرت مريتن استسوريحهم نيروم دارقا كبهالي كأن أب قداميت المدرخ أب عوت ياسبر فيليبسن عزوز تراد حرمت سواتهم أب كلاي مدرخ نبوكاتشام بصوتن بطبطا ودر سعرهم أب زحلف 4 عمتات فالماينا يزور الدر ناي مدرخ عوت توغنا صيفهم قال ايت مدرخ كام مجمارات حيزيا بخبيت تصاويتام فاندربول قريصو بمخاد دانغا كال تقرد ما يحتتن صوتان خزازم اسات 20 كيلومتر مسترفويو نصوتا برتي عستو سنه غجلتا طراي نقميت وصيم كخدو مخنيات فطيروم
ኣመዛዘም ሕንጻጽ ወላኳ ፖጋቻ ካብ ድሕሪት ተላዒሉ ንቫንደርፑል ክጎብጦ ካብ ኮርሻ ብሽክለታ ሓፍን ተበለም ቫንደርፑል ግን ነታ ጻዕዳላ መድረኽ ንኻልእ ተቐዳዳማይ ይሕሊፉ ክህባ ፈቃደኛ ኣይነበረን ልክዕ ከም ናይ ጽድያ ክላሲካት ግብረ መልሲ ብምሃብ ናይ 4 ዓመታት ናይ መድረኽ ዓወት ጽምኣት ሩብዩ ናይ ቫንደርፑል ጊዜም ኣብዚ ውድድር ግን ነዊሕ ኣይቀጽለን ኣብ ካልኣይ ሰሙን ናይቲ ውድድር ብሰንኪ ዘጋጥሙ ሕማም ካብዚ ውድድር ብኽብሪ ተሰናቢቱም ይኹን ግን ቫንደርፑል ኣብቲ ውድድር ኣብ ዝነበረለን መዓልታት ቱር ዲ ፍራንስ ኣጥፊእዎ ዝነበረም ናይ ክላሲክ ውድዳት ጥዕሙ ደጊሙ ንኽረኽቦም ሓደ ካብቶም ምኽንያታት ዝነበሩ ተቐዳደምቲ እዮም ናይ ካልኣይ መድረኽ ዓወቶም ካብ ውጽኢት ንላዕሊ እዩ ቫንደርፑል እንተደኣም ኣብ ቁመናሎ ቱር ዲ ፍራንስ እንታይ ክመስል ከም ዝኽእል እዩ ብኣብነት ኣሰኒ መልሲ ይብሉ ድሕሪ ምስንባት ቫንደርፑል ዙር ፈረንሳ ካልእ መልክዕ ሒዙ ስቕታ ዓገርግር ዘይብሉ በቃ መቆርጡ ዘጥፍእ ውድድር ኮይኑ ቤን ሄሊ እቲ ዝበለጸ ተቐዳዳማይ ናይዚ ውድድር ዝሓለፈ ዓመት ኣየርላንዳዊ ቤን ሄሊ ኣብ ተደጋጋሚ መጥቃዕታት ዝሳተፍ እኳ እንተነበረም ውጽኢቱ ግን ማዕረኽ እንደቲ ዝረአ ይነበረን ኣብ 2025 እዩ እዚ ተቐይሩ ኣብ 10 መድረኽ ናብ ሮማንዲ ቤን ሄሊ ኣብ ደቂቃዊ ውዒል ድሕሪ ዝፈጠሮም ድማ ንብጫ ማልያ ካብ ታዴ ፖጋቻ ተረኪቡ ወፂኡ ድሕሪ ዕቁዳት ድማ ብጫ ማልያ ዙር ፈረንሳ በኣየርላንዳዊ ተቐዳዳማይ ክትምለስ በቂዓ ቤን ሄሊ ወላ እኳ ነታ ኣብ 10 መድረኽ ዝተረከባ ማልያ ኣብ መበል 12 መድረኽ ደጊሙ ንፖጋቻ ተመለሰሉ ኣብቲ ውድድር ዝገደፉ ኣሰር ድማ ንሽልማት ሱፐር ካምፓታቲቭ ራይደር ኣብቂዕዎም ናይ ቤን ሄሊ ጊዜ ኣብ ዙር ፈረንሳ ካብቲ ብፍሉይ ንኽደምቕ ዝገበረ ድማ ኣብ ሻድሸይቲ መድረኽ ናይ ዝውድር ካብ ዝሃደመት ጉጅለ በቲኹም ብቅዱስ ሰሎ ፋልማይ ናይ መድረኽ ዓወት ናይ ዝውድር ዘመዝገቡ እዮም ዕውት መድረኽ ካብ ዝኾነላ መድረኽ ድሕሪ 4 መዓልታት እዩ ንብጫ ማልያ ተኸዲንዋ ነዚ ኣብ ግምት ብምእታው ድማ ቤን ሄሊ ሓደ ካብቶም ንቐዳመይቲ ሰሙን ናይ ዝውድር ዘስተማቕርዋ ተቐዳደምቲ እዮም ፓረት ፔይንትረም ንታሪኽ ፈረንሳውያን ዝቐየረም ተቐዳዳማይ ፈረንሳውያን ተቐዳደምቲ ኣብ ዓቐበት ቬንቶ ካብ ዝዕወቱ 23 ዓመታት ሓሊፉ ነይሩ ነዚ ግን ኣብዚ ናይ ሎሚ ዓመት ውድድር ኣባል ሶላል ኩጉስቴቭ ቫለንቲን ፔይንትረም ቀይርዎም ድሕሪ ውድድር ቫለንቲን ፔይንትረም እንታይ ኣጋጣሚ ኣይኣምንዩ ክብል ፈረንሳውያን ማዕረኽ እንደነታ መድረኽ ብዘይ ምዕዋቶም ስነ እምራዊ ፀቕጢ ከም ዝነበሮም ዘእንፈተ መግለፂ ሂቦም ብዙሓት ፈረንሳውያን ኣፍቀርቲ ውድድር ብሽክለታ ነዚ ዓለት ልዕሊ ዝኾነ ጊዜዮም ተጸቢዮማ ኣብ መወዳእቱ ድማ ድሕሪ ናይ 23 ዓመታት ትፅቢታቶም ፓረት ፔይንትረም ግድ ቀይሩሎም እዚ ዓወትን ፔይንትረ ጥራይ ነበረን ንሃገሩ ነታ ቅድሚ መዓልታትን ሬምኮ ኢቬኖፔል ዝኸሰረት ክለቡ ሶላል ኩጉስቴቭ እውን ፍሉይ ዓወት እዩ ነይሩ ፔይንትረም ኣብዚ ፖጋቻ ዝተዓብለ ውድድር ቅልስ ብጫ ማልያ ቀዲሙ ምዕዋቶም ዝተረጋገፀሉን ውድድር ፈረንሳውያን ብውሕዱ ክጭድረሉ ዝኽእል ዓወት ሂብዎም ዓወት ፔይንትረም ኣብ ቬንቶ ወርሒ ሓምላ ኣብ ልቢ ፈረንሳውያን ወትሩም ተዘኪራ ክትነብር እያ ወንት ቫን ኣርት ኣብ ፓሪስ ንፖጋቻ ትሪፍዎም ቤልጅማዊ ወንት ቫን ኣርት ኣመዛዘሚት መድረኽ ካልእ ውጥን ሒዙ ቀሪቦም ኣብ ሞንትማትረም ቫን ኣርትን ዓባይ ጉጅለን ዕውት ናይቲ ውድድር ታዴ ፖጋቻ ረቲዖም ዕውት ናይ መወዳእታ መድረኽ ኮይኖም ንሰለስተ ዓመታት ናይ ግራውንድ ቱር ዓውታት ቫን ኣርትም ኣብ 9 ዓውታት እዮም ዝተሃገሮም ጸኒሖም እንሆ ድማ ትማል ሰንበት ብዝተጎናጸፈ ዓወት 10 ናይ ግራውንድ ቱር ዓወቶም ሰኒዶም እዚ ኣብ ዓቐብ ሞንትማርት ዝተኻየደት መዛዝሚት መድረኽም ናይ ዓቐብ ናይ ሽኳን ተቐዳደምቲ ፍልያት ክፈጥሩላ ዝኽእሉም ናይ መወዳእታ ዕድል ዝሃበት መድረኽ ነይራ ቫን ኣርት ድማ ነዚ ብዝግባእ ተጠቂሙሉ እዩ ፖጋቻን ብጫ ማልያ ውሒሱ ንቕድሚት ኣብ ዝወፀሉ ቫን ኣርት ስዒብዎም ጊዜኡ ሓልዩ ድማ ብድሕሪኡ ተበጊሱ በርቃዊ መጥቃዕቲ ፈንዩ ገዲፎ ተዓዚሩ ቫን ንፖጋቻ ተቆጻጺሮ ጥራይ ኣይኮነን ካብ ሕቁኡ እውን ኣርሒቑ እዩ እዚ ድማ ኣብ መላእ ናይቲ ውድድር ብዝኾነ ተቐዳዳማይ ክግበር ዘይተኻእለቅያ እዩ ንቫን ኣርት ወዲ ጋንትኡ ዝኾነን 2 ግዜ ንዙር ፈረንሳ ተዓዊትሉ ዝነበረም ዮናስ ቬንጌጋርድ ኣብ ሙሉእ እዚ ውድድር ንፖጋቻ ንምስዓር ዝከኣል እኳ እንተገብረም ክስዕሮ ግን ኣይከኣልን ኣብ ናይ መወዳእታ መዓልቲ ግን ቫን ኣርትን ፖጋቻ ኣንበርኪኽዎም ዓወት ቫን ኣርት ኣብ ናይ ሓፈሻ ግዜ ዝኾነ ጽልዋ ዳ ኣይምበሮ እምበር ንጋንትኡ ቪዝማ ግን ካብ ተደጋጋሚ ጻዕሩ ፈተነታት ዓወት ቱር ዲ ፍራንስ ግን ገለ ክብሪ ሒዞም ንኽወጹም ሓጊዝዎም እዮም መደብና ክሳዕ መወዳእታ ብምክትታልኩም ደጊምና እንዳመስገና ኣብ ዝቕጽል ቪድዮና ክሳብ ንራኸብ ከምቲ ልሙድ ላይክ ሼር ሳብስክራይብ ብምግባር ህላውነትኩምን ደገፍኩም ናይ ፈለየና እንዳበልና ሎም ዘዳልናያ ትሕዝቶም ኣብ ዝንዛዝም ሰላም